السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب اس نش ڈیجیٹل قرآن شریف یمن حضراتن قرآن شریف پڑھن آس تگان یا یمن حضراتن تجویدس من پرابلم آس تہند خاطر اخ تحفہ حض ہاو تہ پہ کران آن کر یہ قلم امیک یہ گو قلم امیک یتھ لانگ پریس کرن یہ گو آن ام پتہ کن بٹنس سی ٹچ کر ام پتہ گو یہ قرآن شریف قرآن شریف پڑھنے خاطر اگر اس حرف بحرف آس پڑھن لفظ بہ لفظ تیل گو یہ ٹچ کر او پتہ یت لفظس پہ ٹچ کرو سہ پڑھ او پتہ اگر یہ اتنس من سوری پیج آس پڑھ تیل گو پیج گو ٹچ کر اتن من سوری پیج اگر سورہ سورہ شریف آس پڑھ ات آپشنس من حرف بحرف تیل گو سورہ شریف ٹچ کر او پتہ ات آپشن اگر وی آیے کریم حساب آس پڑھ تیل گو نمو کاریو من کھانا ٹچ کر سدے سی ٹچ پہ آیے کریم حساب آیے کریمس ٹچ کر اگر ات آپشن من سوری پیجی پڑھ تیل گو یہ ٹچ پہ سوری پیجی یا سوری سورہ شریف آس پڑھ تیل گو سورہ شریف ٹچ کر اپتن چھت بیگ کیا آپشن یمو من اخ مانا ہیکو اردوس ٹچ کر یت آیے کریمس ٹچ کرو تمیک معنی پڑی یم حس کی آپشن ام پتہ چھت بیگ کیا آپشن جیسے کہ تفسیر یا ریکارڈنگ یا ولیوم آس انکریز کرن تم مینولس من لکھت تم ہوں تمہیں پہ وچھو تھی یہ اس قرآن شریف اپتن چھت بیگ کی کتاب تقریبا شے کتاب چھت یمو من اخ نورانی قاعدہ یہ پڑھنے بروٹ ٹچ کر یہ بچن ہند خاطر یت حرفس ٹچ کرو یہ پڑھ سوئی یتھے پہ ام پتہ اذان پتہ تھی پہ نماز یا سورہ شریف تھی کیم ات لکھت اپتن چھ بیاکھ کتاب ات سو گئی حسن المسلم دعا کتاب یہ ٹچ کرنی اس دعا آس یاد کر پڑھ آس تک پہ کرو ٹچ تو یہ پڑھ یا مانا آس تمیک بوزن تک گو ٹچ کر یہ پڑھ مانا اردو یہ دعا کتاب ام پتہ ات لوکٹ مینول لوکٹ اخ پپلٹ ستھ اگر نی گاڑی من آس انسان یا کن جائیں گھر سفرس ست آس نی سوری قرآن شریف وغیرہ ست کی یہ آس بیس قلم تیل کریں تیلو من کاری کر سلیکٹ پہ نمو سورہ شریف من سلیکٹ کرو تو سو سورہ شریف ہی پڑھ یا مانا آس بوزن تو مانا تہ ہو بوزت او پتہ یت بی کتاب یہ زن لکھت مینولس من تم کت پہ چلانے بیس چارجر ست بیس ایئر فون ست تو بیس آج مزید بند کرنے خاطر یہ آف کر لانگ پریس کر گو یہ بند اور یمس یہ قرآن شریف حاصل آ کر سہ کر کنٹیکٹ پرویز احمد ست نمبر یہ نمبر ونو تھی تو مزید اخ وری وارنٹی یمس یہ قلم گھر خراب اکس ورس اندر اندر اور تمس دمو ریپلیسمنٹ نو پین دمو تمس تو حاصل کرنے خاطر کرو تھی پرویز احمد ست کنٹیکٹ یہ نمبر تھی ات لکھت